حق دو تحریک بلوچستان حق پرست کے زیر اہتمام تربت کے رہائشی شہاب الدین سمیت لاپتہ بلوچوں کی عدم بازیابی کے خلاف تربت پریس کلب کے سامنے سے احتجاجی ریلی نکال کر مین چوک پر مظاہرہ کیا گیا۔ ریلی میں لاپتہ افراد کے لواحقین سمیت خواتین و بچوں نے شرکت کی۔ احتجاجی مظاہرے سے یعقوب جوسکی، جماعت اسلامی کیچ کے امیر غلام یاسین بلوچ، بی ایس او کے چیئرمین بالاچ قادر بلوچ، بی ایس او پجار کے رہنما مہران عطا اور لاپتہ افراد کے لواحقین نے خطاب کیا۔ اس موقع پر لاپتہ افراد کے لواحقین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ بلوچوں کے جبری گمشدگیوں کا سلسلہ جاری ہے۔ گزشتہ روز 13 جنوری کو شہاب الدین کو سنگانی سر سے حراست میں لیا گیا۔ شہاب بلوچ کے بھائی کو 7 جولائی 2021 کو گھر سے حراست میں لے کر تاحال لاپتہ کیا گیا ہے۔ ان کا مزید کہنا تھا کہ شہاب الدین ءَ ہچ ہچ بھی نہ کتا۔ شہاب الدین یک بے گناہیں مردمے، آئی ءَ انگت تک 18 سال پورا نہ کہ ما آئی ءَ این آئی سی ءَ بہ بنائیناں۔ انچو کہ گونڈو چے کت کن؟ اور آئی ءَ شہاب الدین ءَ را سنگانی سر ءَ پولیس ناکہ ءِ کرا چار سلاہ بندیں مردم بوتگاں، سادہ دریس ءِ توکا اتکگاں، ایر چست کتا برتا، اے سنگت ءِ دکان ءِ دپا۔ 10 جنوری 2024 ءَ برگ بوتا شہاب الدین۔ شہاب الدین وانگ ءَ نہ بوتا، وانگ ما ہمے ترسا نیشتہ کہ ڈن ءُ درا مروئے کہ شمارا بلکن اگے برا، مارا ترس بوتا، مارا چمے چارگ ءَ دل نہ بوتا، وانگ ءَ نہ بوتا، نہ کہ دگہ کارے چیزے بوتا شہاب الدین۔ شہاب الدین بس وتی لوگ ءِ توکا بوتا، ریاست ءِ گوما، وزیرانی گوما، درسینانی گوما مئے لوٹ، مئے واہگ ہمیش انت کہ مئے براتا را پہ وشی مئے لوگا بازیاب بکناں، بیاراں، سرے بکناں لوگا۔ اسماعیل 12 تاریخ ءَ چست کنگ بوتا چہ لوگ ءِ توکا چی۔ اور مرچی پنچ روچ ایں گار و بیگواہیں۔ پرچہ شما چست کنے برے گونڈیں چکاناں؟ چے وجہ چے برگا ایتی؟ لازم آیانا گناہے کتا بیارے، عدالت پیش کنے کہ آہانا گناہے استے، آہانا قصورے استے، آہانی گناہ و قصور شما نگوشے گوں۔ بس برے تہاریں کوٹیاں بند کنے و جنے۔ پرچہ شما چو کنگائے؟ چے وجہ شما چو کنگائے؟ چے گناہ شمارا کتا؟ چے خطا آہانا کتا؟ عدالت نیزاں چے؟ قانون نیزاں چے کہ شما بیارے پیش بکنے اسماعیل را؟ مظاہرین نے مطالبہ کیا ہے کہ تمام لاپتہ افراد کو بازیاب کر کے عدالتوں میں پیش کیا جائے اور لاپتہ افراد کن کے پاس ہیں، سپریم کورٹ کے ججز پر مشتمل جوڈیشل کمیشن قائم کیا جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔